وومن ڈیولپمنٹ ءِ ڈائریکٹر بوتا و سماجی کارانی توکا وارنگو و ما میڈم ءَ گیشیں جست پرس کنیں۔ شرپداراں، اے مجلس ءَ دگہ مہمان ساڑی ات میر اصغر رند۔ میر اصغر رند، وش اتکے مراگش ءَ۔ میر اصغر رند پارلیمانی سیکرٹری انرجی و پیسریگیں صوبائی وزیر سوشل ویلفیئر ہم بوتا و فشریز ہم بوتا۔ ما واجہ اے حوالہ جست پرس کنیں۔ شرپداریں اشکنوکاں، ہمے دگہ مہمانے ساڑی انت، حاجی برکت رند صاحب۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ وشنام بات واجہ۔ حاجی برکت صاحب پارلیمانی سیکرٹری فشریز انت انوگیں وقت ءَ، اور ساری پیسریگیں چیئرمین بوتا ڈسٹرکٹ کیچ ءِ۔ ما واجہ گیشیں جست پرس کنیں۔ بندات ءَ میڈم تئی نیمگ ءَ رویں۔ زالبولانی امپاورمنٹ ءِ حوالہ ءَ، اے واسطہ کہ تئی ساری ڈپارٹمنٹ ءَ بوتا، اور ضرور جنینانی ترقی، تعلیم دیما روت انت، تو سماج توکا ترقی بوت کن، پرچہ کہ آئی اثر سماج توکا سک زیادہ انت۔ و تو اے بابت ءَ چیزے مئے شرپدار سرپدی بدے۔ ما ہمے گوشگ لوٹیں کہ تعلیم جو کہ استیں آ بیسک ہما کہ رول پلے کن انسانی زندگی توکا آ تعلیم انت۔ جی۔ بے تعلیم ءَ، یعنی کہ تعلیم ترا نہ بوت تو دیما شت کت نہ کنے۔ جی۔ تو نہ امپاور بوت کنے، نہ تئی توکا ہما کانفیڈنٹ لیول تئی شر بی، او بے تعلیم ءَ ہچی نہ بی۔ جی۔ او اولی پرائرٹیز جو کہ مئے کہ توکا، چینے سماج توکا ایں، آ باید تعلیم بی۔ ہاں۔ مات پت ہمے چیز ءَ را وتی پرائرٹی بیسز آنی توکا بکناں کہ بزاں مئے اولی ترجیح جو کہ ما دیاں، ہاں۔ آ گونڈوئے تعلیم ءِ دیگیں۔ جی۔ نوں جنینانی حوالہ اگاں تو جست کنے، جنینانی ایشیں کہ یکے تعلیم چلو ما حاصل کنگا ہاں۔ بلے تعلیم ءِ بھی دو قسم باں۔ جی۔ یکے تو اگر گوشے لٹریٹ، جی۔ یکے ایجوکیٹڈ۔ جی۔ نوں اے دوئینانی بھی فرق ءَ بایدیں مردم بزاں۔ جی۔ اشکیں تعلیم یافتہ بوگ ہم ضروری نہیں۔ جی۔ کہ تو بیسک صرف لکھگ وانگ اے چیزاں بزانے۔ جی۔ مسئلہ ہمیشیں کہ ما بایدیں ایجوکیٹ بہ باں۔ جی۔ ایجوکیٹ کہ انسان بی، گڑا آئی ءَ را سوچ سمجھ کہ چی کنگی ایں، چون وتی حقوق حاصل کنگی ایں، کجام چیز ءِ توکا دیما روگی ایں، کجام چیز نہ کنگی ایں، اے درستیں چیز گڑا مردم ءَ را معلوم باں۔ باز جوان۔ جی شرپداریں اشکنوک و چاروکاں، ایش ات میڈم شازیہ ریاض کہ آ ایجوکیشن ءِ حوالہ گپا تو لازم جنینانی تعلیم ءِ حوالہ آئی ءَ ہم کار کن کتا، ڈپارٹمنٹ ءِ ذمہ واری پیلو کتگاں۔ تو انو سوشل ویلفیئر ءِ ڈائریکٹر ایں۔ تو اے حوالہ کار کنگ ءِ ضرورت است ایں۔ مئے سماج توکا مزنیں ڈیولپمنٹ بوگا ایں وقت ءِ ہمراہی ءَ، بلے ما لوٹیں کہ اے ترندی بہ بیت توکا گیشن چہ گیش ایجوکیشن حاصل بکناں و جنکانی حوالہ امپاورمنٹ و واکداری برسی۔ تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ میر اصغر صاحب، مئے مروچیگیں بجٹ ہم بوتا، بلے بجٹ ءِ حوالہ ہم ترا ساری جست، رندا جستے کناں۔ انچو کہ مئے ایجوکیشن ءِ معاملات دیما آہگا ہم، خاص کر مکران ءِ توکا ایجوکیشن ہم باز دیما شتا۔ تو اے بابت ءَ ما سرپدی بدے کہ شمئے نوکیں ویژن، خاص کر ایجوکیشن ءِ حوالہ، زالبولانی دیمروئی ءِ حوالہ، اور تو ساری سوشل ویلفیئر منسٹر ہم بوتگے، تو اے بابت ءَ مئے شرپداراں سرپدی بدے۔ مہربانی واجہ۔ اچھا کہ میڈم ءَ گپ جت۔ اے حوالہ مستریں چیز تو ایجوکیشن ہے۔ جی۔ تعلیم ہے۔ اسپیشلی بلوچستان حوالہ کہ ایک پسماندہ صوبہ ہے۔ تو موجودہ کہ صوبائی مئے بجٹ پیش بیتا ذکر روچا۔ اے توکا مستریں کہ اماؤنٹ ایر بیتا ایجوکیشن سرا ایر کتا۔ فرسٹ پرائرٹی ہے ایجوکیشن۔ جی۔ تو انچو کہ میڈم ءَ گپ جت ایجوکیشن کہ آئی توکا جنین آدم، مردین، مجموعی حوالہ اگاں ما چیزا فرق ختم بکنیں، ہاں۔ تو درستیں یکیں حساب ءَ، پچے قابلیت ہے کہ جنین آدمے کہ قابل بی، جی۔ تو آ مردا کہ راست کن روتے۔ ہاں۔ انچو کہ مئے ادارہ توکا ہستاں، مرچی میڈم شکل مئے کرا نشتا۔ ہاں۔ تو یقیناً اے یک بلائیں چیزے۔ تو مئے صوبائی حکومت ءِ فرسٹ کہ مئے ہدف بیتا ایجوکیشن حوالہ، جی۔ سیکنڈ ہیلتھ حوالہ، ہاں۔ باقی درائیں شعبہ کہ ہستاں تو کہ مختلف تئی ایریگیشن ءَ بگر، داں سی اینڈ ڈبلیو ءَ بگر، روڈ سیکٹر ہیں یا اے دگہ سوشل ویلفیئر ہیں، تو اے چیزاں توکا اشت بجٹ مئے پیش بیتا، اے سرا بحث چلگا انشاءاللہ۔ تو مئے اسپیشلی وتی کوشش اش کہ ما اسپیشلی مکران ڈسٹرکٹ کیچ پدا وتی حلقہ کہ بنتا۔ جی۔ اودا ما کہ ہمے اسکول کہ مئے ہستا آن توکا ما کمو بہتری بیاریں۔ جی۔ کہ بازیں 10 سال پیسر علاقہ توکا حالت شر نہ بیتگاں، بازیں چیزے نہ بیتگاں۔ جی۔ تو آیاں ما ریکور کنگ واسطہ تو موجودہ بجٹ ءَ بازیں چیزے ایر کتا علاقہ حوالہ۔ تو ایجوکیشن حوالہ اسکر ما فیمیل سیکشن حوالہ مئے وتی حلقہ کہ ما وشن تو اودا مئے کالج ہستیں، اودا جی۔ کالج معاملات ہستاں، یا مئے جنکانی ہائی اسکولز ہستاں۔ جی۔ تو اے چیزا مئے پوریں کوشش ہستیں کہ فرسٹ پرائرٹی کہ ما داتا بجٹ ایجوکیشن حوالہ کہ ما صوبائی حکومت ءَ وتی ڈسٹرکٹ حوالہ شریں شیئرے بگریں، جی۔ تاکہ مئے معاملات پدا دیما شتر بہ بنت۔ جی۔ تو پرائرٹی توکا مئے ایجوکیشن چر است۔ باز جوان، جی شرپداریں اشکنوک و چاروکاں، بحث و تران بوگا انت بلوچستان ءِ ایجوکیشن، زالبول ءِ دیمروئی، ترقی و خاص کر نوکیں بجٹ کہ دیما اتکا بلوچستان ءِ نوکیں حکومت ءِ سرکار ءِ ویژن و اے بابت ءَ ما دو پارلیمانی سیکرٹری گوں ما ساڑی انت، ما اشاں گوں بحث و تران کنیں۔ حاجی صاحب، تئی نیمگا رویں، لازم شمئے ویژن یک وڑ بی کہ شمئے پارٹی ہوار انت گوں سرکار ءَ و نوکیں بجٹ ءِ حوالہ شما انچو کہ میر اصغر صاحب ءَ لہتیں گپ جا تو اے حوالہ چونیں، خاص کر وومن امپاورمنٹ ءِ حوالہ، زالبولانی ترقی ءِ حوالہ، ایجوکیشن ءِ حوالہ، تو مئے شرپداراں سرپدی بدئے۔ مہربانی جان۔ مسئلہ اش کہ ایجوکیشن ءِ معاملہ ءَ ما دو رائے نیست ایں۔ جی۔ کہ ایک ایجوکیشن ہنگی وقت ہر انسان ءِ ضرورت ہے۔ جی۔ چاہے مردین بی، چاہے جنین زالبول بی، مرچی آئی ضرورت ہے۔ ایجوکیشن مہ بی، مرچی دوکرا دیما شت نہ کن۔ جی۔ مرچی کہ یک تعلیمی بیتے ہیں، یک منزلی سر بی۔ جی۔ وتیگا۔ اور انشاءاللہ تعالی ما کوشش آیاں وتی حلقے آ گرلز ہائی اسکول آ، ہاں۔ ما وتی زالبول ہم تعلیمی لحاظا دیما برگ لوٹیں۔ جی۔ اور اودا تعلیم ءَ چہ بہتر چہ بہتر ما وتی کوشش ءَ کنیں، ہاں۔ اودا بہتر بکنیں۔ جی۔ ہما کہ ٹیچر کہ ہست، اگر ٹیچرانی کمی ہست، بلے ما کوشش کنیں کہ آ ٹیچرانی کمی ءَ پورا بکنیں، تاکہ ہما وانگ دیما برو گونڈیں چکاں پھر اس طرح بوانیناں تو تعلیم یافتہ بنت، جاگے منزلی ءَ وتی ءَ سر بباں۔ جی۔ اور دومی ایش ہے کہ مندا ہنی ما یک کالجی ہم پچ کنگا ہیں، ہاں۔ ایجوکیشن حوالے ءَ۔ جی۔ ہنی تقریباً ماہ ڈیڑھ ماہ انشاءاللہ رند ما یہ ابتدائی کنیں۔ ہاں، ہاں۔ کالج کہ پچ بیت، مئے ہنی بازیں مردمے لہتے تربت ہیں، جی۔ لہتے تمپ ہیں، پریشان ہیں، آئے گا گاڑی نہیں، سواری نہیں۔ جی۔ مند توکا کالج پچ بی، گڑا مئے گونڈو ہمودا واناں تو وتی کالج ءَ، وتی گسا روان تو کائیں، وتی نزدیکا، آنی واسطہ ایک سہولتی جوڑ بی۔ ہاں۔ ما کوشش کریں کہ اشیا ہم بکنیں گوں۔ باقی زالبولانی بازیں ہنر ہست، بلوچی لباساں دوچگے، دست دوچی۔ ہاں۔ بچا یہ ضروری ہے کہ ہنر بسکاں مئے چک۔ جی۔ کاروبار توکا یکی مثلاً شیں کہ بزنس لیول ءَ رواں۔ ہاں۔ ہمیں زالبولاں باید ہیں یہ چیزاں کہ سکاں لازمی بزنس ہے و کاروبار توکا رو پہ وتا لاپ روزگاری درگیجا۔ جی۔ انگے وقت یہ چیز نیست ہے۔ انی آ حالات نہ، پیسرگیں حالات و انگے حالات زمین آسمان فرق ہے۔ ٹھیک ہے نا؟ انی باید ہیں زالبول چہ درستا انگے دورا باید دیماتر بکنن، آنی واسطہ کوشش بکنن، شریں تعلیم، بہتر چہ بہتر تعلیم بدیں۔ باز جوان۔ باز مہربانی۔ شرپدار اشکنوک و چاروکاں، ایجوکیشن بلوچستان ءِ حوالہ، سماجی کار، وومن امپاورمنٹ ءِ حوالہ مئے مجلس ایں۔ سے شخصیت گوں ما ہوار انت کہ آ اے حوالہ بحث و تران بوگا انت۔ تو میڈم، ما گوں تو رویں کہ جنینانی حوالہ اڑ و جنجال خاص کر بلوچستان ءِ زالبولاں ایجوکیشن ءِ حوالہ باز دیما شتگاں، باز دنیا ءِ ہر ادارہ انت توکا ہوار انت گوں سماجی کاراں انت توکا ہیلتھ بی، ایجوکیشن بی، بلے تو دگہ بنیادی اگاں اڑ و جنجال ہست آہانی واسطہ اڑاند، آ اڑاند چی بوت کناں و آہانی دور کنگ ءِ صلاح و سوج چی انت؟ بلے، ایشی توکا من گوشیں کہ اڑ و جنجال اوور آل پاکستان ءِ توکا ہی جنینانی واسطہ است۔ ہاں، ہاں۔ بلے خاص کر چونکہ بلوچستان ما ءِ حوالہ۔ بلوچستان ءِ بارہ گپا ہاں، گڑا بلوچستان ءِ چہ ارلی میرج، چہ گونڈ عمری ءِ سور، ہاں۔ اے یک بلائیں جنجالے۔ ہاں، چہ وانگ ءَ دارگ بی۔ پر او مکران ایشی توکا ہائی لیول ءِ سرا ایں۔ جی۔ یعنی کہ ریٹنگ بوتا، تربت ءِ توکا پوریں پاکستان ءَ گیشتر سور تربت ءِ توکا بی۔ جی۔ Early marriage. نو اے یک بلائیں یک مصیبتے نا، جی۔ تو یک گونڈوے 12 سال، 13 سال تو آئی ءَ سور کنے۔ ہاں۔ آئی ءِ چی فیوچر بی، ہاں۔ آئی ءِ ہما مائنڈ سیٹ چون بنتا؟ ہاں۔ آ چی وتی زندگی ءَ دیما شت کاں، آ پدا چک کاری، آ چکانا پدا چی تعلیم دات کاں، ہاں۔ یا چون رودینت کاں؟ نو اے یک بلائیں یک جنجالے۔ جی۔ او دگہ یک جنجالے کہ آ بھی مئے واسطہ الارمنگ ایں، جی۔ بلوچستان ءِ واسطہ، کہ اے الحمدللہ مئے علاقہ ءِ توکا نی، تربت ءِ توکا الحمدللہ جو نیست ایں کا، بلے چونکہ بلوچستان ما ءِ ایدگہ پوریں ڈسٹرکٹ ہستیں۔ بلوچستان ءَ ما ریپرزینٹ کنگا ہاں۔ گڑا اے نیمگے نصیر آباد بیلٹ ءَ اے کاروکاری و چی سیاہ کاری، ہاں۔ ایشی بنا ءَ جنینانی کشگ، ہاں۔ اے یک بلائیں مسئلہ اے۔ ہاں۔ کہ بھئی قانون است، پولیس است، قانون است، حکومت است، شما پرچا آئی ءَ را کشے؟ جی۔ اے و نہ اسلام اے گپ ءِ اجازت ءَ داں، نہ مئے دین اے گپ ءِ اجازت ءَ داں، نہ مئے ملک ءِ قانون اے اجازت ءَ داں۔ ایشی ءِ واسطہ بھی حکومت بایدیں کہ انچیں قدم چست بکاں کہ ایشی ءِ واسطہ یک قانون پاس بہ بی کہ بھئی شما آئی ءِ سرا یک الزامے جنے، آ راست اے، دروگ اے، کس نہ زان۔ جی۔ نو آئی ءَ را کشے۔ ہاں۔ نو آئی یعنی کہ آئی ءِ گوشداروک کس نی۔ گوشداروک کس۔ نو اے یک بلائیں یک الارمنگ سچویشن ہے۔ جی۔ نو ایشی سرا بھی باید کار بہ بی، ایشی سرا گپ بہ بی، ایشی سرا قانون پاس کنگ بہ بی۔ ہاں۔ ارلی میرج سرا خیر کار بوگا ہیں، ما وت آئی چے نہ بوتگاں، ہاں۔ آئی پاس بوتا کہ بزاں 18 ایئرز جو کہ استیں آئی باید ایج بہ بی، اے و بوتا، بلے نو ایشی کاروکاری سرا باید حکومت کار بکاں۔ جی، باز جوان۔ جی شرپداراں، لازم قانود و رہبند کہ جوڑ بنت، لازم آ پہ انسان فلاح و گہبودی واسطہ تو اے بابت ما گیشیں گپ جنیں۔ حضرت صاحب، انچو کہ شمئے پارلیمنٹ توکا ہم زالبولانی کچ و کساس زیادہ بوتا، وہد زمانگ ہمراہی ءَ آنی مخصوصیں سیٹ ہوں استاں، تو لوکل سطح ہم یک یک زالبول تو گندگ لوٹے، تو اے چونیں ترقی خاص کر بلوچستان حوالہ چارگ بی، اور خاص کر شما پارلیمنٹ توکا گندگا یا وتی نمائندگی چون کنگا زالبولانی حوالہ، اے بابت میں شرپدار سب۔ نو، ایشی بالکل تئی گپ برابر ہے۔ یہ نہ صرف ادا پارلیمنٹ ہے، بلکہ سینیٹ ءَ بگر تاں ڈسٹرکٹ کونسل ءَ تاں تحصیل کونسل، بلکہ یو سی حوالہ استاں کہ قانون پاس بیتا کہ منی خیال ءَ 30 یا 33% لیڈیز یا جنین آدم بہ باں۔ جی۔ ایشی بازیں شریں ہما مثبت یعنی رزلٹ درتکا کہ انی مئے کہ بلدیاتی الیکشن بیتگا۔ ہاں۔ تو یونین کونسلانی حوالہ بازیں مردم بیتگاں، جنین آدم ہما الیکٹ بیتگاں، اتگاں، آ وتی ہما چاگرد کہ استاں جنین آدمانی شریں وڑی ءَ بایست اگاں مرد بہ بی، بلے جنین آدم گیشتر آنی نمائندگی ءَ کتگاں۔ جی۔ کہ یو سی ما بنیاد ءَ چہ شروع یونین کونسل ءَ۔ ہاں۔ آئی ءَ چہ رند پدا تحصیل بی، ہاں۔ تحصیل کونسل توکا ہوں پدا ہمے حساب ءَ اسپیشل سیٹ استاں تئی جنین آدمانی۔ جی۔ آ ہوں پدا ہمے حوالہ 33% حوالہ ہوں اتکگاں۔ پدا ڈسٹرکٹ کونسل، پدا نی کہ صوبائی اسمبلی است، آئی توکا مزید مئے مثال 51 سیٹ توکا 11 سیٹ جنین آدمانی گا۔ ہاں۔ تو ما گندگاں ادا بازیں جنین آدم استاں کہ آ چہ مردین آدم دیماتراں۔ ہاں۔ ادا بحث بی یا کابینہ توکا یا اسمبلی توکا ہم مختلف اسپیشل تئی جنینانی حوالہ و اسپیشلی پورے بلوچستان حوالہ، معاشرے حوالہ، اے گپاں دیما کاراں۔ انچو کہ میڈم ءَ کہ گپ جا بازیں چیز بیتگاں کہ ہما کسان سالی ءَ سیر کنگ ءِ حوالہ مئے گوستگیں اسمبلی ءَ سوشل ویلفیئر ءَ ما بیتگ تاں کہ یک چارگ بیتگ دیما و ادا ما کہ پیش کو جنین ءَ گیشتر اشترا بحث کتگ۔ جی۔ کیبنٹ ءَ و صوبائی اسمبلی ءَ۔ و دومی انچو کہ میڈم ءَ اے دومی چیز ہما کہ ہائی لائٹ کو، آ مئے علاقہ چو کم ہے، بلے رنگ زیادہ ہیں۔ مشرقی بلوچستان ءَ نصیر آباد بیلٹ تئی جال مگسی، ما سمجھے کہ ادا ما جاہلیت یا کم علمی وجہ است ہے۔ جی۔ اچھا، یک مردمے اگر جرمے کن، جنینے بھی یا مردینے بھی، ادا یک اسٹیٹ است ہے، یک عدالت است ہے۔ و باز بی ایریان توکا اگر یہ چیزاں کمزور ہیں، بلے مئے شرعی ہما وہ استاں، قاضی استاں، تو آیانی ذمہ داری۔ جی۔ و بازیں چیزاں اے ذمہ داری ہما ادارہانی گیں۔ یک مردمے آئی حق نہیں کہ آئی اے فیصلہ بکن کہ تو مجرم ہے یا تو مجرم نہ ہے، آئی فیصلہ یک فردی نیست ہے۔ جی۔ حالانکہ پتے وتی چکا چیزا گوشت نہ کن کہ قانون است ہے۔ ہاں۔ تو یورپا برو، جی۔ برات برات ہے، اگر معاملے بھی، وہ دا ذمہ دار تے اسٹیٹ ہے۔ جی۔ اگر گونڈو ہے معاملہ بھی پتا یا کنے، آئی اسٹیٹ ہے، بلے اسٹیٹ انصاف کن۔ جی۔ تو ہمیں حوالہ وہدے کہ یہ چیز بھی، تو باز برا یکی ہوتی جنین دوست نو بھی آئی الزام جا۔ ہاں۔ باز برا جائیداد مسئلہ بھی۔ ہاں۔ ہوتی ہما گوار ونڈ کنا یا جنین آدم ونڈ نہ دیے کہ وجہ، آئی چیزا کنا تے الزام ہی جننتے۔ ہاں۔ یہ ایک بلائیں مسئلہ ہے۔ ہاں۔ کہ نہیں جائیداد کی نہ دیے آئی چونکہ جائیداد دی نا، یہ پر بلائیں الزام ہی جا۔ ہاں۔ کہ کاروکاری یا سیاہکاری، مرد ءَ شورا کن، برات و مردم ءَ جنین ءَ کشاں۔ جی۔ ہمیں جائیداد ءَ بچے زیرنت، ہاں۔ برابر حصہ زیراں۔ ہاں۔ آ یکی داں مرت روت ہیں، آئی سرا ہمیں الزام ہستیں کہ اے وجہ کشگ بیتا۔ ہاں۔ اے مردم آئی جائیداد ءَ۔ ہاں۔ تو ایشی ءَ باید ہے یک ما حکومت پالیسی یا آئین ہما قانون آلریڈی قانون سازی بڑی بی تو یہ ہست آلریڈی۔ ہاں۔ بلے چونکہ آ علاقہ، انچو علاقہ، قبائلی علاقہ، ہاں۔ سرداری علاقہ، ہاں۔ اودا مثلاً مئے کوسٹل ایریا ایوڑی چیز نہیں، جی۔ مکران ایوڑی چیز نہیں، ہاں۔ بلے یہ علاقہ ہستا، تو ہمیں سمجھے کہ اودا اگر قانون مزید وتی گرفتار مضبوط بکن، ہاں۔ تو آستہ آستہ چونکہ مئے علاقہ کم بیتگاں، جی۔ تو اودا مستریں ضرورت ہمشے کہ اودا جنکانی اسکول، ہاں۔ جنکانی تعلیم، ہاں۔ یہ گیشتر چہ گیشتر، ہاں۔ ہما علاقہ ایم پی اے بجٹ ہوتی بھی دیا، ہاں۔ کالج پچ بکناں، اسکول پچ بکناں، اودا جانین کہ تعلیم یافتہ با، یہ چیز پدا مچے سوشل میڈیا دور اندرو ہائی لائٹ با، ہاں۔ دیما کاں، یقیناً انی 4-5 سال پیسر یک دو واقعہ بیتا۔ جی۔ فوراً ہائی لائٹ بیتگاں سوشل میڈیا، بلکہ انٹرنیشنل میڈیا شتگاں، ہاں۔ گڑا یہ چیزاں تو کمی بیتا۔ جی۔ یہ ہما علاقہ نمائندہ بعد منی حیال انداز سے کہ ایجوکیشن نیمگا، اسپیشلی جنینانی کہ ایجوکیشن حوالہ وتی بجٹ ءَ وتی چیز ءَ پیش رفت بکناں، ہاں۔ تو اے چیزاں توکا کمی اتکا۔ باز جوان۔ جی شرپداریں اشکنوک و چاروکاں، بلوچستان ءِ حوالہ اڑ و جنجال وتی جاگہ زیادہ اَنت، تو زالبولانی حوالہ کہ دیما کپتگیں مسئلہ ہستاں، ایجوکیشن ءِ حوالہ باں یا دیمروئی ءِ حوالہ باں، تو آنی گیشی گیواری لازم پارلیمنٹ ءِ توکا قانون سازی بی، ہمے قانون پدا باقاعدہ لاز جوڑ باں و آنی سرا عمل بی، تو ہما رہبند جوڑ باں کہ مردمانی واسطہ رائٹس ءِ یا حقوق ءِ آنی پروٹیکشن بی۔ تو اے حوالہ کار کنگ ءِ ضرورت است ایں، بازیں دیمروئی بوتا، بلے ما وہد ءِ ہمراہی ءَ گوشیں کہ اے حوالہ گیشاں چہ گیش کار کنگ بہ بی و معاشرہ دیما بروت ایں۔ جی حاجی صاحب، انچو کہ شمئے نوکیں بجٹ ہم پیش بوتا و تئی نوکیں کارانی حوالہ اگاں تو تئی دشت و خاص کر اسپیشلی مند ایں، تو اہمیں تئی چے اسکیم آں مئے شرپداراں تو سرپدی دے؟ جی واجہ، منی اہمیں کار روڈ ہم داتگاں۔ ہاں۔ اسپتالانی کمرہ کوارٹر داتگاں، اسکولانی داتگاں، اور بجلی ءِ جو ہمے کمبہ ایں، سولر لائٹ داتگاں روڈانی۔ جی۔ اے ترقیاتی کاراں توکا اے رندا ما اسکیم وتی ہور کتگاں گوں۔ ہاں۔ مین فوکس روڈ کتا۔ ہاں۔ روڈ کتا، یکی ایجوکیشن کتا، اسپتال کتا، ہاں۔ واٹر سپلائی کتا، سولر لائٹس کتا، تاکہ علاقہ توکا ہمے چیز مخلوق ءَ را برسنت، تاکہ چک انچو وقت 40 سال ایں، جی۔ مئے علاقہ توکا کسی کار نہ کتا۔ جی۔ ما اے کاراں کنگ آیاں، انشاءاللہ اے کار مہلوک نظر توکا کایاں، جی۔ اور اے کار بیتگاں، جی۔ اور کار بیگا آیاں۔ اور من کوشش کناں کہ منی وقت ءَ تاکہ علاقہ توکا ترقیاتی کار بہ باں، جی۔ تاکہ ہمے روڈ، یعنی چہ مئے روڈ نہ ہونے کی برابر ہے۔ ہاں۔ روڈ ہچ نہ بیتا۔ انی تی تربت مند روڈ ہے۔ ما نشتگیں اسلام آباد ءَ، ہمودا اصغر صاحب ہم گوں بیتا، گوں ما اے منظور کنائینتا، زبیدہ جلال روڈ۔ ہاں۔ اے وزیر اعظم ءَ ملاقات کتا ما۔ اچھا، مکمل منظوری بوتا۔ منظوری بیتا، سی ایم صاحب گوں بیتا، گوں سی ایم صاحب سربراہی ءَ۔ ہاں۔ ما شتگیں، ظہور صاحب بیتا، سی ایم صاحب بیتا، اصغر صاحب بیتا۔ وزیر اعظم ءَ ملتیں، خاص کر ہمیں روڈانی مسئلہ ہے۔ جی۔ دومی روڈ پہ یک روڈے ہستے، جو سی پیک روڈ ہے، آ چہ تربت ءَ درکہ یونیورسٹی ءَ رو مند ءَ نوکیں روڈے دگہ بنگے۔ ہاں۔ روچ داں بالیچہ، بالیچہ چہ بعد گومازی ءَ، گومازی ءَ درکہ پدا اودا درکہ آزیان ءَ، آزیان ءَ پدا مند والا روڈ ءَ گیپت۔ ہاں۔ آ روڈ بارڈر ءَ دیگا۔ ہاں۔ دگہ روڈے ما منظور کنائینتا گوادر ٹو مند روڈے۔ جی۔ دگہ نوکیں روڈے مند ءَ چہ درکہ سیدھا گوادر ءَ روتے۔ یک وش کہ اودا تئی ڈی بلوچ والا روڈ ہے، آئی ءَ چہ علاوہ دگہ روڈے چہ مند ءَ ڈائریکٹ درکہ ہم گوادر ءَ، اے روڈ ہم منظور کنائینتا وزیر اعظم کرا۔ مئے ترقیاتی کار واجہ ہمیشہ کہ ما انی اے وقت انچو مئے، حاجی صاحب، ایجوکیشن ءِ سرا گپ بوگا ایں، خاص کر تربت یونیورسٹی ءَ، پتے، مطلب بس بوتا ناصر آباد ءَ انگو رو، مئے بل دشت علاقہ یا انگو کہ نزیک گوراں، بعدیں شما یک وتی حلقہ ایں، آودا چویں سہولت ہے، شمارا اے نیمگا توجہ دیگ ءِ ضرورت ہے، شما لہتیں بس ہم۔ واجہ تئی تربت ءِ مسئلہ اش انت کہ چہ دشت ءِ، سوری، دشت ءِ یونیورسٹی بارے ءَ، کوہنیں یونیورسٹی بیتا، ہما وقت ءَ کالج ءِ، سوری، ہاں۔ کوہنیں کالجے بیتا۔ اے کالج ءِ زر ورگ بیتگا۔ جی۔ ما ہنی ہمے کالج ءَ دوبارہ شوگا پچ کننگا۔ دوبارہ ہما زر بیائیں دا بلگا۔ دشت کالج شما دوبارہ ببنے۔ جی۔ ایشی ءَ باقاعدہ ما سیریسی مسئلہ زرتا، ما ڈی جی کرا شتگے۔ ہاں۔ اور ایجوکیشن محکمہ ءَ آئی ءَ باقاعدہ ما لکھائینتا کہ بھائی یہ زر ما داتگا۔ یہ ہما وقتاں تقریباً من اصغر صاحب ءَ کنائینتگا، ہما دورہ وتیگا۔ ہاں، ہاں۔ اور یہ زر ورگ بیتگا، جی۔ کار نہ بیتا کالج ءَ۔ کیس عدالت ءَ چلگا انگا۔ ہاں۔ کیس عدالت ءَ چلگا، انکوائری بیتا، بلے ما لوٹاں یہ کار ما وتی دورہ ما اسٹارٹ بکنائینا، یہ کالج ببنے۔ جی۔ دومی ایش کہ شمئے تربت، جو چہ بجلی مسئلہ ہیں شمئے دشت ءِ۔